سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه کوراوغلو دوبیتی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. همین قارا کؤک. تیونر ایله کؤکله‌ین عزیز دوستلار، آلت سیملریمیز. اوست سیملر. اورتا سیملر. بو هاوادا فا پرده‌سینین عوضینه فا دیز ایشله‌نه‌جک. نمنه فا دئسم، منظور فا دیزدیر. ریتمیمیز بو هاوادا 7-8-دیر. آخساق ریتمیدیر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. میزان به میزان گئدک آموزشه. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. ایکیمینجی بارماق سول پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق فا دیزده‌دیر. سولدا راست مضراب ووروروق سیملرین هامیسینا. ایکیمینجی بارماغی گؤتوروروک. بیرینجی بارماق فا دیزده‌دیر، بئشینجی بارماق دا اوست سیمله می پرده‌سینی توتوب. یعنی سوللا فا پرده‌سینین آراسینداکی یاریم پرده‌نی توتموشوق بئشینجی بارماقلا. اولور می. فا دیزله ده می به صورت داراما مضراب چالیریق بو حالتده. پس بورا کیمین اولدو سول، فا، می. بو حالتده سول، فا، می. سولدا راست اولدو، فا، می به صورت داراما اولدو. ادامه‌ده ایکیمینجی بارماغی قویوروق سول پرده‌سینده، راست مضراب ووروروق. مضرابدان سونرا گؤتوروروک، بالاجا رئدن سس آلیریق. بو جور اولدو پس، سول، ره. ادامه‌ده سریع بارماغی قویوروق سول پرده‌سینه. سیملرین هامیسینا یئنه سولدا راست مضراب ووروروق. آرام ریتمی اولدو بو میزانیمیزین بو حالتده. سولفژی اولور سول، فا، می، سول، ره، سول. سول، فا، می، سول، ره، سول. بو حالتده اولدو. ادامه‌ده بو میزان چالینیر. ایکیمینجی میزانیمیز، یعنی. یئنه همان داراما مضرابی چالیریق، یعنی سولدا راست. فا دیزله می به صورت داراما مضراب. ادامه‌ده بئشینجی بارماق کی می‌یی توتوبدو اوست سیمله، ایکی دنه راست مضراب ووروروق. منتها فاصله ایله. بو حالت. می، می. آرام ریتمی اولور بو ایکیمینجی میزان. سول، فا، می، می، می. بو حالتده اولدو. اوچومونجو میزانیمیز عینی اول میزاندیر. یعنی اول میزانی دوباره چالیریق بو حالت. پس بورا کیمین اوچ میزان، آرام ریتمی بو جور اولدو. سولفژی اولور بو اوچ میزانیمیز. سول، فا، می، سول، ره، سول، سول، فا، می، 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 سول، فا، می، سول، ره، سول. بو حالتده اولدو. بورا کیمین بو جلسه‌نین اول قسمتی ایدی. بو جلسه ایکی قسمت اولور. ایکیمینجی قسمتی یئنه اوچ میزان بعدی‌دیر کی، ایکی دفعه‌نین ده تکراری واردی. او بیریسی جلسه‌لرده ده تکرار اولوناجاق، چالیناجاق. پس جلسه‌ی بیر، قسمت ایکی. چالغیسین چالین، بو حالتده‌دیر.